ইন্না লিল্লাহি ওয়া এই মুহূর্তে মরহুমের জানাজার নামাজ শুরু হতে যাচ্ছে আমি এখন জানাজার নামাজ পড়াবো আল্লাহু আকবার সুবহানাকা আল্লাহুম্মা لا إله غيره الله أكبر اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد الله اكبر اللهم اغفر لي حينا وميتنا وشاهدنا وغائبنا وسجرنا وكبرنا وذكرنا وانسانا اللهم من احييته منا فاحيه على الاسلام ومن توفيته منا فتوفه على الايمان الله اكبر السلام عليكم ورحمه الله السلام عليكم ورحمه الله